سرخط مهمترین خبرهای روز. راهبران چین و روسیه و پاکستان به دوشنبه می‌آیند. موضوع اساسی وضع افغانستان. امضای 20 سند نو در جریان سفر پوتین به تاجیکستان. و عقب نشینی طالبان از بغلان. سلام بیننده های عزیز، خوش آمدید به برنامه نوید بامدادی. وزارت کارهای خارجی تاجیکستان خبر داده است که بار اول راهبران سازمان همکاری شانگهای و سازمان پیمان امنیت دست جمعی در دوشنبه ملاقات می‌کنند. دیدار مذکور روز 17 سپتامبر برگزار شده. موضوع اساسی آن وضعیت افغانستان است. در این نشست قرار است راهبران 12 کشور مهم منطقه از جمله چین، روسیه و پاکستان شرکت کنند. دفتر مطبوعاتی وزارت کارهای خارجی تاجیکستان شام 12 سپتامبر خبر داد که ملاقات نخستین راهبران شانگهای و سازمان پیمان امنیت دست جمعی زیر راهبری امامعلی رحمان رئیس جمهوری تاجیکستان برگزار می شود. دوشنبه این هفته میزبانی دو نشست مهم منطقوی است. رسانه‌ها می‌نویسند که وضع افغانستان از موضوعهای اساسی صحبت راهبران صحبت خواهد بود. سازمان پیمان امنیت دست جمعی سازمان زیر نظر روسیه میباشد. بعد به قدرت رسیدن طالبان در افغانستان نگرانی از آن سوی مرز برای کشورهای عضو صحبت به خصوص تاجیکستان بیشتر شده است. بر اساس اعلان رسمی مقامات تاجیک، عمران خان نخست وزیر پاکستان برای شرکت در دیدار راهبران شاس به دوشنبه می‌آید. سفر او در حال صورت می‌گیرد که ده‌ها کاربران شبکه‌های اجتماعی مخالف سفر عمران خان به دوشنبه شدند. همچنین بار اول ابراهیم رئیسی به حیث رئیس جمهوری ایران به تاجیکستان سفر خواهد کرد. قرار است امروز مسئولین وزارت کارهای خارجی تاجیکستان در یک نشست جزئیات بیشتری سفر راهبران سازمان همکاری شانگهای و اسپد را به خبرنگاران در میان گذارند. ضمناً بازرسی دولتی اتومبیلی با نشر یک اعلان خبر داده است که حرکت در راه‌ها از روز 15 تا 18 سپتامبر محدود خواهد شد. در این روزها در دوشنبه برگزاری جلسه‌های سازمان عهدنامه امنیتی دست جمعی و سازمان همکاری شانگهای در نظر داشته شده است. بنابراین حرکت واسطه‌های نقلیه در خیابان‌های رودکی، سامانی و کوچه‌های عینی و احمدی دانش محدود کرده می‌شود آمده است. در اعلان بازرسی دولتی اتومبیلی از شهروندان خواهش کرده است که در روزهای برگزاری چهاربینی‌های مذکور از کوچه‌های همشفت استفاده کنند. اینچنین از ساکنان شهر ولایت‌های جمهوری خواهش کرده می‌شود که به ضرورت با واسطه‌های نقلیات به شهر دوشنبه وارد نشوند. به اطلاع وزارت کارهای خارجی تاجیکستان، در جریان سفر رسمی پرزیدنت روسیه ولادیمیر پوتین به تاجیکستان بین هر دو کشور امضای بیش از 20 سند نوی همکاری پیش بینی شده است. به اطلاع منبع با دعوت پرزیدنت تاجیکستان امامعلی رحمان روز 15 سپتامبر پرزیدنت روسیه ولادیمیر پوتین به دوشنبه تشریف می‌آورد. در جریان سفر ملاقات‌های خاصه پرزیدنت‌های تاجیکستان و روسیه و مذاکرات در هیئت وسیع برگزار می‌گردد. همچنین پرزیدنت‌های هر دو کشور به طور مجازی در مراسم گذاشتن سنگ اساسی در 5 مکتب با زبان روسی در شهرهای دوشنبه، خوجند، کلاب بختر و تورسونزاده شرکت می‌ورزند. یک تحقیق تازه نشان داده است که واکسن به ضد کرونا ویروس نه تنها از سرایت ویروس و بیماری سخت پیشگیری می‌کند، بلکه نمی‌گذارد انسان کووید دراز مدت بگیرد. بعضی از گرفتاران این بیماری هفته‌ها و یا ماه‌ها از علامت‌های این بیماری از جمله خستگی آن خلاص نمی‌شوند. گزارش همکاران ما از صدای آمریکا را طاهر سفر تقدیم می‌کند. بردلی سلامانس، یک کارگزار از افریقای جنوبی، ایولی سال گذشته به کووید 19 مبتلا شد و 20 روز در شفاخانه بود. ماها گذشته است ولی هنوزم عذاب میکشد. هنوزم احساس میکنم که گاه خاطرم از 3 تا 5 دقیقه گم می شود. هنوزم سرفه و گلودرد دارم. هیچ آماری رسمی درباره کووید دراز مدت نیست، ولی از میان میلیون ها گرفتار در جهان قسمی زیادی همین بیماری را داشتند که علامت‌هایش بیشتر از 4 هفته ادامه می‌کند. پیامدهایش هم نامعلوم است، میگوید بیماری سابق آندین شیروود. طبیبان این بیماری را هر نوع شرح می دهند. به بعضی ها می گویند که سببش اضطراب خود بیمار است. بعضی طبیبان آن را پوره نمی فهمند.
تحقیق کالج سلطنتی لندن نشان داده است که واکسن خطر کووید دراز مدت را تا 50% کم می‌کند و واکسن گرفتگان از این بیماری کمتر رنج می‌کشند. تحقیق در بین 1,200,000 نفر صورت گرفته است که به وسیله ضمیمه خاص از وضع صحتیشان گزارش دادند. از میان آنها 0.2% واکسن گرفتگان گفتند از کرونا ویروس امین ماندند. 5% کووید دراز مدت گرفتند، اما تعداد این گونه بیماران در بین آنهایی که واکسن نگرفتند 11% بوده است. واکسن شما را از بیماری محافظت می‌کند. اگر بیمار هم شدید نمی‌گذارد که بیماری دراز دوام کند. این تحقیق شاید بحث‌ها درباره واکسن زنی کودکان را دامن زند. یک تحقیق دیگر در بریتانیا نشان داده است از میان هر 7 کودک که به کووید 19 گرفتار شدند، یک نفری تا 3 ماه دیگر دردسر و خستگی داشتند که دو علامت اساسی بیماری است. چندی از کشورها از جمله آمریکا به واکسن زنی کودکان بالاتر از 12 ساله آغاز کردند. бино ба гузоришҳо дар вилояти бағлон ҷанг миёни нерӯҳои муқовимати миллии афғонистон ва толибон оғоз шудааст. ҷангҷӯёни толибон бо талафоти зиёд маҷбур шуданд ки аз ин мавзеъ ақибнишинӣ кунанд. дар ин бора оҷонсии хабарии русӣ ТАСС бо такя ба манобеи худ рӯзи 12 сентябр иттилоъ додааст. ба навиштаи оҷонсии ҷанг миёни нерӯҳои муқовимат ва ҷангҷӯёни толибон рӯзи якшанбе дар мавзеи пули ҳисори водии андароби бағлон вилояти ҳамсоя бо панҷшер шурӯъ шудааст. додани талафот толибон маҷбур шуданд ин мавзеъро тарк кунанд, вале ҳанӯз даргириҳо идома дорад, гуфта шудааст дар хабар. чанде пеш фармондеҳи маҳаллӣ хайрмуҳаммади андаробӣ бо тарафдоронаш дар як видео ки дар шабакаҳои иҷтимоӣ паҳн шуд аз озод шудани 3 ноҳияи ин минтақа хабар дод. вай толибонро ҳушдор дод ки ҳамин гуна дар ҳамаи вилоят онҳоро шикаст хоҳанд дод. гурӯҳи толибон ин хабарҳоро шарҳ надодааст. муборизаи ҷабҳаи муқовимати миллӣ бо роҳбарии аҳмад масъуд дар водии панҷшер бо ҷангҷӯёни толибон беш аз 10 рӯз аст ки идома дорад. танқидҳо аз созмони милал ва баъзе аз кишварҳо то рафт баланд садо медиҳанд ки афғонистониҳои сулҳхоҳро бо таҳдиди толибон танҳо гузоштаанд. бахши як рӯзи таърихро ҳамкорамон хиромон бақозода тақдиматон мекунад ки муҳимтарин таҳаввулоти таърихӣ дар рӯзи 13 сентябрро фаро мегирад. 13 сентябри соли 1932 сохтмони канали Калони Вахш ба поён расид ки онро канали обёрии Вахшстрой ҳам меноманд. ин тарҳи мураккаб ва мушкили муҳандисиро баъдан як мӯъҷизае номиданд ки тавонист дар рушди кишоварзӣ бахусус парвариши пахта дар ҷануби Тоҷикистон нақши калидӣ бозад. 13 сентябри соли 2019 хабари гӯё барҳам хӯрдани ширкати азими Фароз расонаӣ шуд ки чандин соҳаи сердаромади иқтисоди Тоҷикистонро дар даст дошт. вале таҳқиқоти журналистии Радиои Озодӣ дар солҳои баъдӣ собит кард ки ширкати Шамсулло Соҳибов, домоди президенти Тоҷикистон, дар соли 2021 ҳам фаъол буд. аз ҷумла дар озмонҳои давлатӣ ширкат карда як ширкати зертобеаш китоби тоҷикони Бобоҷон Ғафуровро чоп кард ва ҳудуди 75% пули хизматрасониҳои бозрасони давлати автомобилӣ ба суратҳисоби Фароз IT меравад. кумитаи андози Тоҷикистон бо ин вуҷуд пойфишорӣ мекунад ки ширкате бо чунин ном вуҷуд надорад. раис ҷумҳури Тоҷикистон 11 марти соли 2020 пас аз ним соли эълони баста шудани Фароз барои он дар шаҳри Душанбе наздики 5 гектар замин ҷудо кард. коршиносон гуфтанд мақсад танҳо аз байн бурдани номи Фароз буд, на худи он. 13 сентябри соли 2016 иттиҳоди журналистони Тоҷикистон медали ба номи Акбари Саттор ва Овози Тоҷикро таъсис дод. ин медалҳо барои рушди матбуот ва беҳтар кардани маҳорати касбии рӯзноманигорон дар Тоҷикистон таъсис ёфтанд. таъсиси ҷоизаи журналистӣ дар ҳоле буд ки фаъолияти матбуоти озод дар Тоҷикистон то рафт маҳдуд мешавад. бонки миллии Тоҷикистон арзиши сомониро нисбат ба асъори хориҷӣ чунин таъин кардааст. бинандаҳои азиз, ин буд барномаи навиди бомдодӣ. фардо шуморо дар ҳамин вақти соат мунтазирем. худо нигаҳбонатон.